لے آ۔ منہ تے پاوݨ والی پٹی ہے؟ ݙے آ۔ ݙیکھو، ݙیکھو۔ گاݙی دا کپڑا اتلا ختم ہے، اے اتلا کپڑا بݨویندے پئوں۔ ہݨ حالی حالی دکان تے ٻیٹھوں پئے۔ اے گاݙیاں شاݙیاں ٹپدیاں پن۔ ہݨ دکان تے ٻیٹھوں، حالی گاݙی سیٹ پویندے پئوں اتلی۔ اے کر ختم تھئی ودی ہے۔ میݙے کنے ملیر ہے میݙا شہزاد۔ سلام علیکم۔ ٹھیک ہے، خوش ہے، تکڑا ہے۔ ہݨ مینہ آوݨ والا ہے، اساں دکان تے ٻیٹھوں، استاد بݨیندا ٻیٹھے، ݙیکھو چیرلے بݨے۔ سنگت گاݙی دی سیٹ پوا آئی ہݨ نویں تھئی کھڑی ہے۔ گاݙی کڑپیندے پئوں، بارش آندی پئی ہے، فل بارش بݨی ودی ہے۔ بارش آندی پئی ہے، ہݨ سپیڈیں ڄلدے پئوں۔ بڑی ساری سنگت، اتوں بارش فل بݨ ڳئی ہے۔ اساں گاݙی کوں سپیڈ تے درکائی پئوں۔ فل بارش بݨ ڳئی ہے۔ لے آ۔ منہ تے پاوݨ والی پٹی ہے؟ ݙے آ۔ سنگت پٹی گھن گھدی سے ریڑھی والے کیں، گاݙی تے پالا لڳدا ہا۔ اساں اے کن لکی ودے، نک ہر شے لکی ودی ہے۔ کتھوں ہے؟ ہݨ اتھائیں کراں کوئی ویڈیو دا اینڈ۔ ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ اوکے، اللہ حافظ، شکریہ۔